السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ ہک تاں دوستو، اڄ 14 اگست ہے 2026۔ اڄ ساݙے پاکستان کوں 79 سال، 79 ایئر، 79 سال تھی ڳئن آزاد تھئے ہوئے۔ تاں دوستو، بڑی خوشی دی ڳالھ ہے کہ اللہ پاک ساکوں ہک علیحدہ مملکت ݙتی ہے، جتھاں اساں آزادی نال اپݨی زندگی گزریندے پئے ہیں۔ لیکن اتھاں ہک میں اڄ ضروری پیغام ݙیوݨا چاہنداں اپݨے دوستاں کوں، اپݨے بھراواں کوں، کہ اپݨے ٻچاں کوں اساں ایݙے ایݙے واڄے جیڑھا ہے نا، گھن کے ݙتن، جیڑھے او منہ دے وچ پا کے پورے محلے دے وچ پاں پاں کر کے تے پورے محلے دا سکون انہاں برباد کیتا ہوئے۔ یقین کرو بھئی بندہ کوئی نالوں ٹپدا پئے، ٻال ویسی، اوندے کن وچ پاں کر کے مل ویسی۔ کیا 14 اگست اسے طریقے نال منایا ویندا ہے؟ حالانکہ ساکوں ٻچاں کوں ݙساوݨا چاہیدا ہے کہ اساں اے پاکستان بݨاوݨ واسطے ساکوں کتنیاں قربانیاں ݙیوݨیاں پئیاں ہن۔ جݙݨ ہجرت تھئی ہے 14 اگست کوں، تاں ساݙے کتنے جوان شہید تھی ڳئے، کتنے ٻچے شہید تھی ڳئے، کتنیاں عورتاں بیوہ تھی ڳئیاں ہن اور کتنیاں عورتاں دیاں عزتاں لٹیاں ڳئیاں ہن۔ اساں بڑیاں قربانیاں ݙے کے اے پاکستان حاصل کیتا ہے۔ کیا اساں اپݨے ٻچاں کوں نظریۂ پاکستان دے بارے چ ݙسائے؟ کیا اساں جیڑھی اے ہجرت تھئی ہئی، جیڑھیاں اساں مشکلات، تکلیفاں، جیڑھے ساݙے بزرگاں اپݨیاں جاناں دے نذرانے پیش کیتن، اپݨیاں جائیداداں دے نذرانے پیش کیتن، کیا کجھ اساں قربان نہیں کیتا؟ کیا اساں اپݨے ٻچاں کوں اے نہیں ݙسݨا؟ جیڑھی چیز ݙسݨ والی ہے دوستو، او ݙسو اپݨے ٻچاں کوں۔ اپݨے ٻچاں دے ہتھ دے وچ اے جیڑھا نا وݙے وݙے واڄے نہ ݙیو۔ انہاں کوں ݙسو کہ اساں پاکستان کیویں حاصل کیتا ہئی، کس مقصد واسطے حاصل کیتا ہئی، تے ہݨ اساں اپݨے ملک دی حفاظت کیویں کرݨی ہے، اساں اپݨے ملک کوں کیویں چلاوݨا ہے، قوم ملت دی ترقی واسطے اساں کے کجھ کرݨا چاہیدا ہے ساکوں۔ اساں اپݨے ٻچاں کوں اے تعلیم ݙیوں، اے سبق ݙیوں 14 اگست کوں، کہ نہ کہ اساں انہاں کوں ایݙے ایݙے واڄے گھن کے ݙیوں کہ ونڄو جی، جیڑھا جتھاں ملے جیڑھا نا انہاں دا سکون برباد کر۔ اگر کہیں کوں میری ڳالھ بری لڳی ہووے دوستو، تاں میں معذرت خواہ ہاں۔ اے میرا فرض بݨدا ہئی کہ میں جیڑھا نا شیئر کراں تہاݙے نال۔ تاں دوستو، ہݨ آندے ہیں اڄ آلی ویڈیو دے اُتے۔ تساں ݙٹھا ہوسی کہ کل ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے لاہور دے وچ لاری اݙے دے کول۔ ساݙے ݙو نوجوان پولیس دے جیڑھا ہے او کل شہید تھی ڳئے۔ تساں ݙٹھا ہی ہوسی سوشل میڈیا دے اُتے، ہک دا ناں عدیل عاشق تے ٻئے دا ناں اسد۔ انہاں کوں مارݨ والا جیڑھا ہے، اے وی ہر کہیں کوں پتہ ہے۔ دوستو، 13 مئی 2024 دے وچ ہک پولیس مقابلے دے وچ ݙو بندے ہلاک تھی ڳئے۔ انہاں دے وچ ہک بندہ ہلاک تھیا ہئی، فیضان بٹ، جیندا کالعدم تنظیم نال واسطہ ہئی۔ اے ݙو بندے، جیویں ہوندا ہے، اپݨے ساتھیاں دی فائرنگ نال مارے ڳئے ہن۔ اس ڳالھ دا جیڑھا اس دا بھائی ہئی ریحان بٹ، اس کوں بڑا افسوس ہئی۔ اس دھمکیاں ݙیندا ہئی، جیڑھا ساݙا اس ویلے ASI ہئی، جیندا ناں عدیل عاشق ہئی، ہݨ او سب انسپکٹر ہے۔ اس کوں دھمکیاں وی ݙیندا ہئی کہ تساں میرے بھرا کوں مارا ہے تے میں تہاݙے سراں، میں تہاکوں کونا چھوڑیساں۔ 2024 دے وچ جیڑھا عدیل عاشق ہئی، اس تھانہ شفیق آباد دے وچ وی FIR درج کروائی ہئی کہ میکوں دھمکیاں ملدیاں پئین تے مہربانی کر کے تے کوئی انہاں دا جیڑھا ہے کوئی تدارک کیتا ونڄے۔ تے جیویں اڄ کل حالات چلدے کھڑوتن۔ ہݨ ساری جیڑھی اے ریاست ہے، اس دی حفاظت دی ذمہ داری ہے سارے سیکورٹی داراں دے اتے، انہاں دی ڈیوٹی دے وچ شامل ہے کہ جیڑھا ریاست دے نال ٹکراوے، جیڑھا ریاست دی واسطے ناسور ہووے، اس کوں ختم کرو۔ تاں او وی ریاست واسطے نقصان دہ ہے۔ تاں اے ݙو جیڑھے ساݙے شہداء ہن، انہاں تاں اپݨی ایویں سمجھو بھئی ڈیوٹی بھگتائی ہے، لیکن اس دے بھائی کوں، ریحان بٹ کوں بڑا اس دے وچ افسوس ہے کہ میرے بھرا کوں انہاں بے گناہ مارے۔ اس توں بعد فون تے وقتاً فوقتاً دھمکیاں وی ݙیندا رہندا ہئی۔ وت اس بڑی پلاننگ کیتی ہے۔ پلاننگ دے نال جیڑھا ہے اس حملہ کیتا ہے۔ ریکی کیتی ڳئی ہے، صاف ظاہر ہے۔ انہاں the time table note کیتا ڳیا ہے، کتھاں ہن، کیویں نہیں۔ تاں اے ݙو بندے ہن، انہاں فائرنگ کیتی ہے، جیندے وچ ݙسیندے پئے ہن کہ ترے اہلکار زخمی وی ہن۔ اے ݙو شہید تھی ڳئے۔ اللہ پاک انہاں کوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے۔ اللہ پاک انہاں دے درجات بلند کرے۔ اس توں علاوہ دوستو کہ اے ݙوہیں اس ٹائم فرار تھی ڳئے مریدکے والے پاسے۔ تاں اتھاں ہک دوستو، اے جیڑھے ساݙے پولیس ملازم ہن، اے ڈیوٹی کریندن، ساݙی حفاظت واسطے کریندن۔ یقین کرو بھئی، ساݙے اتھاں علاقے دے وچ وی، کچے دے علاقے دے وچ وی کجھ ایسے علاقے ہن کہ جتھاں اساں رات کوں وی ویندے ساکوں ݙر لڳدا ہے۔ اور ہر علاقے دے وچ ایسے جھئیں ہن، ایسے خطرناک علاقے ہن کہ جتھاں کوئی بندہ ݙر کول نہیں ویندا۔ تاں جیڑھے اے سارے پولیس دے نوجوان ہن، یقین کرو جیڑھلے رات انہاں دی ڈیوٹی لڳدی ہے، اے انہاں خطرناک جھئیاں دے اتے ٻہہ کے اے ڈیوٹی سر انجام ݙیندن جو اساں سکون نال سم سڳوں۔ کتنے ناکاں دے اتے جیڑھا نا ساݙے کول، ساݙے پولیس والے جیڑھے شہید تھئن، جیڑھے ڈاکواں دے نال آمݨا سامݨا تھی ویندے تاں کتنے معذور تھی ڳئے۔ لیکن ڳالھ اے ہے کہ میرے کوئی دوست ہن پولیس دے وچ، تاں جیڑھیاں ٻنہاں اداراں کوں سہولتاں ہن نا، او پولیس والاں کوں نہیں۔ ہݨ مثال ہے، انہاں دا ہݨ کھاوݨا پیوݨا دا، جیویں ہݨ ساݙے، ماشاءاللہ جیڑھے ساݙے آرمی، انہاں دی جیڑھی وی یونٹ ہے، ہر کہیں دا ہک لانگری ہوندا ہے، انہاں دا کھاݨا پکاݨا سارا کجھ جیڑھا ہے نا، اوندا ہوندا ہے۔ انہاں کوں دے ٻچیاں واسطے سکول دیاں سہولتاں وی ہن، یونیفارم دی سہولت وی ہے، تعلیم دی وی انہاں کوں بڑی سہولت ہے۔ لیکن جیڑھے ساݙے اے جوان ہن پولیس والے، انہاں دی تے ڈیوٹی وی 24 گھنٹے، 24 گھنٹے ڈیوٹی۔ لیکن جتنیاں سہولتاں ہووݨیاں چاہیدن پولیس ملازم کوں، اتنیاں سہولتاں انہاں کول میسر نہیں۔ ساݙے گورنمنٹ کوں وی سوچݨا چاہیدے کہ انہاں کوں وی کجھ سہولتاں ݙتیاں ونڄن۔ انہاں کوں جیڑھے سودے ساݙے کانسٹیبل یا اے ایس I, تاں انہاں کوں وی کوئی رہائش دا بندوبست وی کیتا ونڄے، کوئی انہاں دا کوئی کھاݨے پیݨے دا وی کیتا ونڄے۔ تے انہاں کوں وی کجھ سہولتاں ملݨیاں چاہیدیاں۔ اے وی تے جان دے نذرانے ݙیندن تے ساݙی حفاظت کریندن۔ تو دوستو، اے اڄ دی ویڈیو ہئی۔ اللہ پاک شہداء کوں دے درجات بلند کرے تے اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے اللہ پاک جیڑھے اے درندے ہن، جنہاں اے ظلم کیتا ہے، اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہئی، جیڑھی تساں دوستاں دے نال میں شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔